دا موسم ہے، بیجا پٹیندے پئے ہاسے، ساݙا دل آکھے پاکستان دا نام روشن کروں۔ اے بیجے دا تصویر ݙکھاؤں بھلی، پاکستان اچ بیجا چاول کاشت رہیندے، تے مہربانی کرو چاول کاشت کیتا کرو، کیونکہ چاول کسان دا ہک فیورٹ کاشتکاری ہے، کھیتی باڑی ہے۔ تے ولا ہݨ اساں تہاکوں ایویں ولاگ ݙکھیندے ویسوں، تے اساں ایویں ویندے پئے ہیں، ہولے ہولے رڑھدے ویسوں۔ آزاد، اے ساݙے مامے دا کانٹا، اے کانٹا گھاہ دا ہے۔ کہیں بندے گھنݨا ہووے نا گھاہ، بالکل اتھائیں آوے۔ کیویں ریٹ لائی پئے رضا خان؟ 140 روپے۔ 140 روپے گھاہ، مکئی دا ہے، جوار دا ہے، کیا دا ہے؟ مکئی ہے۔ مکئی ہے۔ بالکل ڈسکاؤنٹ ݙیندے پئے وے، کمپیوٹر کانٹا لاتھے تھیا۔ تے ایویں اساں ایویں اڳوں تے ویندے پئے ہیں شہر۔ تے ولا ایویں مزید ݙکھیندے ویسوں تہاکوں۔ ہاں بھائی، تہاݙا کی حکم ہے؟ اللہ آباد رکھے، اللہ تہاکوں۔ ہاں، ہاں۔ مہربانی، پاکستان والے بندے کوں اللہ تعالیٰ۔ وعلیکم السلام۔ پاکستان تے تساں ہی ٻیٹھے وے، سارے پاکستانی کوں آکھ سلام تھی ڳئے ساݙا۔ پاکستانی کوں سلام تھی ڳیا۔ ہاں، اللہ ساݙے چینل کوں آکھ سبسکرائب کرائے، ݙکھائے ضرور، سویر دا رنگ ہے۔ ہاں۔ انشاءاللہ ترقی وچ آؤ تو کسان بھائی انشاءاللہ کاروبار وچ ہاں، بالکل۔ اللہ رحمتاں کریسی، اللہ چنڳائیاں کریسی۔ اڳوں تے فتح کرو، انشاءاللہ فتح تھیسی۔ ٹھیک ہے بھائی، مہربانی۔